حاضر ہاں۔ جی ناظرین، اج میں آیا ہاں جی قاری جی ڈرائی فروٹ شاپ ہے، سینٹر ہے انہاں نی۔ جناب، اساں جلنے آں اندر۔ تے جنہاں اپنا ساڑا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کرن، لائک کرن، شیئر کرن۔ شکریہ۔ اے تکو جی جناب، قاری جی ڈرائی فروٹ شاپ ہے، اور اے جناب ہن تکو قاری جی ڈرائی فروٹ، اور انہاں نا جناب اے تکو جی، اے قاری جی لکھیا ہوا ڈرائی فروٹ۔ اور جناب اتھے اساں جلنے آں اندر، اور تساں کی دسنے آں۔ اے جی، اے لگی ہوئی چیزاں ڈرائی فروٹ آلیاں۔ اور اے پار تکو، اے تکو جی ڈرائی فروٹ وغیرہ لگے ہوئے ہیں۔ کیا حال ہے؟ اور اے بن تکو۔ 100 روپے اور کھڑی۔ 50، تو پیسے چاہے تو بعد دسیں نا۔ اور کی صاحب، دعا کر۔ صحت ٹھیک ہے نا؟ اے میں بولیا، شاپر چاہ دلی رکھی ہے۔ اے گنڈ ماری بھرا ماڑا۔ ڈگی کھولی نے۔ اے جناب، اے تکو جی پے وے۔ اور او تکو جی ڈرائی فروٹ نی چیزاں۔ اور ادھر بھی تساں تکی سکنے ہو، قاری صاحب اتھا چیزاں رکھی ہیں۔ جنرل سٹور ہے۔ جنرل سٹور کا نام ہے اس نا جی؟ سگریٹ ہے امپورٹڈ۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام سر۔ قاری صاحب کیا حال ہے، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک سرکار۔ قاری صاحب کیا نام تساں نا؟ محمد قاسم۔ محمد قاسم صاحب۔ قاری صاحب، اے دکان کتنے عرصہ تو کھولی ہے تساں؟ سر، 22 سال ہوئی گئے۔ 22 سال ہوئی گئے، ٹھیک۔ تے جناب، اتھے نی عوام نال کیا تساں نا تعاون ہے؟ ماشاءاللہ، ٹھیک ٹھاک ہے تعاون ہے سنا صاحب۔ اچھا، بہترین ہے۔ سر، تساں اپنی دکان حوالے نال ناظرین کی کیا بانا چاہنے سو؟ ناظرین، اساں ماشاءاللہ اچھی چیزاں بیچنے۔ ٹھیک۔ کیا کوئی ریٹ شیٹ ہے جناب اج کل ڈرائی فروٹ نا؟ مکس مختلف ہیں۔ جی، مختلف ہے۔ اچھا، اچھا، ٹھیک۔ جناب، اور اگے اے چیزاں تکو جی قاری صاحب نیاں۔ جناب، آنے پہ مختلف ریٹ ہے۔ تساں اچھو ایک بار، انشاءاللہ اتھوں ہی تساں چیزاں کھڑیا کرسو قاری صاحب نی شاپ اپر۔ اے تکو جی، اے تکو جی، اے چیزاں لگیاں نے قاری صاحب نی شاپ اپر۔ تے جی ناظرین، میں امید کرنا تساں یہ ویڈیو پسند آئی ہوسی، لائک، شیئر، کمنٹ کرے جی۔ شکریہ۔